حسين بيوم طق الماء وقالهم يلا خلي نفوت. حسين بيوم طق الماء وقالهم يلا خلي نفوت، وتدرب الصناقر بيها نار وموت. نار وموت صحيح. قالهم يم اخوت ارتاح بس كون العلم ملفوف على التابوت. ها ها ها. ايه. قالهم يم اخوت ارتاح يم مياح بس كون العلم ملفوف على التابوت. على تابوتك ورد، أعلى تابوتك ورد، والورد يشتم بيك ياخذ عطر منك وين ما خلي. أعلى تابوتك ورد، والورد يشتم بيك يشتم بيك ياخذ عطر منك وين ما خليك. اطيتك للشهادة وللحسين تروحي خسك المن يقلك للتراب الطي. يا ابني يا ابني يا ابني يا ابني يا ابني اللي تعبت عليه او لزمور اللي تفاق زفيتك المعرس. يا ابن اللي تعبت عليه او لزمور التفاق زفيتك المعرس. والله انا في ما خيب الرباي شفت هديه فوق الساتر هوس. يا ابني يا ابني حسن بن صدام يا حسين، يا ابن اللي يا ابن اللي تعبت عليه او لزمور الاتفاق زفيتك المعرس. حسين في المخيب الرباي شفت هديه فوق الساتر يهوس. والله علمته علمت المراجل من يصير الغيظ، علمت المراجل من يصير الغيظ يطبها بساعة الهندس. والله علمت المراجل المراجل من يصير الغيظ يطبها بساعة الهندس. أنا مراهن المحبس كون أجيبن، أنا مراهن المحبس كون أجيبن، مو من إيدك بعينك وأجرن. أنا مراهن المحبس كون أجيبن، مو من إيدك بعينك وأجرن. وصيح بيت محبسك مكشوف، ضم بسط قلبك وانا طلعن. ترى المحبس فحل خنزه وجل حدباء، وابن الحشد بالغ قلت زوجا. انا مراهن المحبس كون اجيبن، كون اجيبن، مو من شفك بعينك واجرن. وصيح بيت. ولا ننسى شهداء الدريعات خوالي الرعيدات. والله وصيح بيت محبسك مكشوف، ضم بسط قلبك وانا طلعنه. ترى المحبس فحل فحل خنزه وجل حدباء، وابن الحشد بالغ قلت زوجن. شي منها عليه، شي عليها نهوه، ها شي منها عليه نجيب الموصل، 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 شي منها عليه نجيب الموصل. بهدوم دوت نيران شابين رموش من البواج عليك، شابين على لسانك. بهدوم دوت نيران شابين رموش من البواج عليك، مثل ام فقدت باليوم شابين بعرس واثنينهم راحوا سويه، مثل ام الفاقده الولاده والروح حزنانه، وعاين عالرفاجه اليوم اخوك اموش ويانا، مثل ام الفاقده الويلات اون والروح حزنانه، وعاين عالرفاجة اليوم اخوك موش ويانا كان شاب وقطعوا الجفوف هيك البين خلان. هسه نهوس عليه، هسه نهوس عليه كان ويانا يهوس، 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 هسه نهوس عليه كان ويانا يهوس. ويفتح ميدان، كم ميدان، كم ميدان، بعد ميدان، بعد تهوس هاي الهوسه. هلا بيك، هلا بيك ابو نور. على جريدة الشرق الاوسط وال سعود من نسا ونسواننا، مو نسواننا الحبلن وظلن عار. مو نسواننا الحبلن وظلن عار، لا نسوانكم خل ساكت لساني. احنا ما ودينا فتوى الدواعش جهاد نكاح وغيره. مو نسواننا الحبلن وظلن عار، لا نسوانكم خل ساكت لساني. انا اللي ما طب علي الصيني ولا افغان، ولا خليت عرض بحضن شيشاني. انا اللي ما طب علي الصيني ولا افغان، ولا خليت عرض بحضن شيشاني. بقد بيت الله شالن شرف ما موصوف، خواتانا الشرف والنسل عدناني. ما عد جهاد انكح وقوم بساع، ولا فتوى الزلم واحد ورا الثاني. ولك نسوانكم حبلا قبل سنتين بطفل مصر وافغان، وبعد مدري منين ومطعم بسوداني. انت اللي وديت الفتوى الداعش، انت اللي وديت الفتوى الداعش، يوم الحبل المدري منين. انت اللي وديت الفتوى الداعش، يوم الحبل المدري منين. انت اللي وديت الفتوى الداعش، الحبل المدري منين. تسلم تسلم. صباح تاكلها هناك زحمة وفشل دوم. زلمة وتهز يمناك زحمة وفشل دوم. عرضك صبح للبيع والمشتري يسوق. الله يرفرف بيرغك يا وطن فوق الغيم. عراق الخاطرك كل احنا ضحينا. اسمك والعلم بقلوبنا مكتوب. كم جرح بجرح لجلك تناسينا، لجلك على المناية صدورنا مشرعات، ولا مرة شبر من قاعك انطينا. هيك احنا الجنوب الغيرة عندنا سلاح، اللي ما يعرف طبعنا لا يعادين. خاف بالفلوجة صار لكم درب، وأمن يا ترقابكم من الحرب. الله خاف بالفلوجة صار لكم درب، وأمن يا ترقابكم من الحرب. والله عدنا سباع بالموصل تطب. الله والله عدنا سباع بالموصل تطوب. نسوي بقاع الموصل. نسوي شو نسوي؟ ماتم لاجل حسين نسوي، ماتم لاجل حسين نسوي بقاع الموصل، ماتم لاجل حسين نسوي بقاع الموصل، ماتم لاجل حسين نسوي بقاع الموصل، ماتم لاجل حسين نسوي بقاع الموصل. هاي الهوسه بهوسها الحج سلام. احسنت اي والله مستوى. وحيدر الصبيحي. احسنت. للي ينخاك اعرفك دوم تتوزر. حج سلام للي ينخاك اعرفك دوم تتوزر، ومن تفزع تلاقي الماء وترى تخلي الخصم بثيابه يتعثر. اسولف عن سلام واحكي عن حيدر. اسولف عن سلام واحكي عن حيدر، وخلي نهوس علين ما دنق بالملعب، خلي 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 نهوس علين ما دنق بالملعب. هاي الهوسه تصير صلاة والله. اي نعم صلاة. بعد تخلص. باسم ابو عباس، باسم ابو جراح، باسم الرفاقه الواقفه ولد عمنا. الما طبتها الامريكان ولد الحشد طبوها. الما طبتها الامريكان ولد الحشد طبوها، وعقل ذيك الشيوخ هناك ولد الملحة جروها. وعقل ذيك الشيوخ هناك ولد الملحة جروها. العصت والما اجت بالهون بعرك وزماط جابوها. لسان العدهم زامط ورحنا وقصينا لسان العدهم زامط. رحنا وقصينا لسان العدهم زامط. قصينا لسان العدهم زامط. رحنا وقصينا. بس واحدة لابو فاضل وقعد. الله يعزك. بشدوها شدوها. اي شهبت المشرعه وشفته وقلبي. اي وقلبي فاضل شهبت المشرعه وشفته وقلبي الماي وردت حولنا وقلبه بشر. قلبه بشر ها. الله. لكن بخت عنده وقلبه وخفت من خالقه يغضب عليه. قال له قوم وقام يمشي. ابو فاضل قال لنا قال له قوم وقام يمشي مدنق ويرجف برد. وقال له مو تبطى علي توصل الماي وترد. الله. قال له قوم وقام يمشي قام يمشي مدنق ويرجف بريد. وقال له مو تبطى علي توصل الماي تريد. وتريد عد بالخيمه شبيبه وعدل بعمر الورد. عد بالخيمه شبيبه وعدل بعمر الورد. قال له موش اشوف انك تدردم كون اشوفك من خمد. الله اكبر. موش اشوف انك تدردم كون اشوفك من خمد. تقول زينب قطعت خيط الامان وياك من قطعه وذرعانك. وانا ادري الهجر عباس لا شاني ولا شانك. نصهم قهر مو بالسيف يا الموتت عدوانك. اها نصهم قهر. نصهم قهر مو بالسيف يا الموتت عدوانك. عدوانك. تقول بس قل لي نمت عباس يوم تغير مكانك. بس قل لي نمت عباس يوم تغير مكانك. ولولا امر الله على النسوان. لولا امر الله على النسوان عقال اللب زينة. لولا الله على النسوان عقال اللب زينة. لولا الله على النسوان عقال اللب زينة. يلا.